سلام زخبركم تحتاتلتنا كما يتعلو مباركسنا الساعة الزيناتات زمتكم الله مجمرتا قلنا رست زينا بريزيدنت إيساياس أفوركي بمنستر انتربرايزن سرحات إيطاليان أدولفو أرسوس تمرحة لوغ مانجس إيطاليا أبيت صحفة تقبلو الزراريبو قداي مسكاك للتميتن سوسان إيرتران نبرت سويزرلاندن نصر بوليس منجس إيرتران بوينغ بتي أب إثيوبيان إندونيسيان زقات محادقاتات بقابن كخصص أخبر تحقي حاتيتهم بريغوزين كابس مود حد عمت نوجل فاغنرز تكوزر السبات كم زي تقلصو تحبيرون كالوتن زبل زيناتات هزنا متناكم لنا سناي مكتتال بريزيدنت إيساياس أفوركي بمنستر انتربرايزن سرحات إيطاليان أدولفو أرسوس تمرحة لأخ منجست إيطاليا بيت صحفة تقبلو الزراريبو تمالي 24 سنة غلت تشحن 24 بمنستر انتربرايزن سرحات إيطاليان أدولفو أرسوس تمرحة نعموش تمنسترات وانا أكيد استفال لياتك كالاتن تهاجر حقيفو أسمر دحر مقتاو مستر بريزيدنت إيساياس أفوركن لعلوات سبسلت عن منجست إيرتران أما قبل أكاش دندن فالما يركب أكايدو أتابي إيرتران سلسته معلتات نايسرح مبصحن مكاد أسمر زأتو جلها ملخت قدامي منستر إيطاليا جورجيا ميلوني دحر مبصح علامة مقشوب زيادة كلتيوم منجستات أبرا ما زكايدو ناي متحبارن لمعاتن زتا نابجب بوت مدبات سرح نمسككار مخانو أبريهم بريزيدنت إيساياس بوغانو أبز أقدس وانستو ستاتا بوكسوت امدو إيطاليا نزيز أنحا تاريخا متأثار كلتين هاقرات زمسكر مخانو دحر من أد وافر لمعات إيطاليا أبقو داي تساعد مسواح ودبات تحت أرسي نسدد زعلم مسانع حرشا مقفاف عسا كالوت حيالو تسلاتات كايد درجة بدرجة زلو عدلاتن عميقن باسفحو قاليتهم عبتنا يلوم أقام شتا بيت منغستي دندن استخايد ركب وغن منغستي إرترا مستر قديات وزاي أتو عثمان صالح مستر نقدن اندسترين أتو علي بخيت نصر الدين على فوق طبا قديات هكذا أتو حقوس قبري وطن كالوتن ترخيبهم نيروم قداي مسكاكل تميتن سوستان إيرتران نبرت سويزرلاندن نصر بوليسي منجست إيرتران منجست سويزرلاند بقداي حتى تعقب إيرتران زكاتات نبرت التهاجر مس منجست إيرتران مزراف فولي لأخوي ليزن أوفيسرز بلو كما زز مخانو قاليت اللهم اتحبريتاب من قد صحف قداي سدتنياتات ستيت سيكريتاري فور مايغريشن كريستي شارنر برغنريو وقعو كوينوم السام مجلتيات زكاتاب تهاجر حتى عقباز تنسكو كل تميتن سوستان زاخلو إيرتران زكاتات كم زلون نبهاكرو من متراز دم حساب كندي منجستي إيرترا دلو مخان مزراب منجستا واتينو خمزلايا أبراهام نازل مسلات دما اب نيروبي كينيا جزاوت بيت صحفة مخفات بغدا مس منجستي إيرترا الزرارة بالأخ وي دبلوماسينيا كمسز مخانيا وسيخا قليص انتخذ منجستي إيرترا بقداي تملست زيكاتات تاتسينو تصور بوليسي تصنحوا زغانا زيكا بغزا ولنتو وي فقادو انت زيكونو بكديتا كملس كم زيقبلو زيقلص بوليسي ازيد ما زي كم ابوت اي ابرس إيرتران زيكاتات اگر كرز فترو طرفات قجلاتاتن قبننياتاتن لو خنسوم منجست إيرترا ترف منجستات توم هاجرات تطريزوم كمصو تقداسنت هاليوون أركب نايلي فلتنيم أقوى بسنكزوم قبننياتات حد نصح زيغا خلكم ايدولنيوم منقل بوليس منجست إيرتراويان زيكاتات نفولي بوليتيكاو أجندا وصا جنت كم زل أمثيلكا حبابيلكا غزيف وصايتات كعزو سدت كافسسو أسكديدكا كاب هاجرم ماغيسكايوم كنسخا حجب زخون يخون مخنيات راح إيدوم نبعدوم كنترزوم ينامبال قبول يكونن أبزبل سينموغات زي تبكرسيوم بريغوزين كابز مود دحر حد عمت نوجل فاغنرز تكوزر السبات تقليصهم عصبات وتادرات كوجل فاغنر انصار منجستي بريزيدنت فلاديمير بوتين نعبب مجمار سمبادا كابز فترو دحر حد عمت روسيا نهلا وتوجل اب مفراسن متكان عاد مع سراح كمز السلاسلت تنتنتي قلصلو مرحت توجل زنبره يفيغاني بريغوزين ناوار مس مرحت سراويت موسكو دحر زقبر وتادرا متفنن ب 23 سنه 2023 كاب يوكرين بموصا ندبايت كتما روستوف حيزم بدحريو حيلتاتو نابرز ختما قصوم كقسقسو جميرم درجة زخونة تقامو دما أيقاتما من بريغوزينة من قسقاس نفتحي قبل كتصوعون كله نوح إن كيتسن حقن تخليفو دحر غلطة ورحد ما بريغوزين زيت عنت نفر التحمششا مسكالو تحيالو العلوات أبالات فاغنر بتحدق مويتوم ازي مزاعتو قجلة أبزيرقو كونتا توريد ويوم أبال نايتا أبزوري عصبات قجلة تتسرح قجلة حبرات هاقرات ممر يونيفرسيتي كوبنهاجن دكتور سورتشا ماكليوب أبالات فاغنرز نبرو أمل أجزاء روسيا كم استبتاتنو يقلت فاغنر بلك كان تقد محجز نبرو خناتات زي كلو يخليهم انتخنا بجلتات تبتاتني قطلالهم
መንግስቲ ሩስያ ሓፈሻዊ ቁፅፅር ዘይከልዎ ይኽእል ጉጅለ ቫግነር ንሩስያ ጂኦፖለቲካውን ቁጠባውን መዳይ ንምእማኑ ዘጸግም ኣገዳስነት እዩ ነይርዎ ስለዚ ከምቲ ገለ ሰባት ዝሓሰብዎ ፈጺሙ ክጠፍእ ኣይከኣልን እዩ ትብል ንዓመታት ሓይልታት ፕሪጎዚን ኣብ መላእ ኣፍሪካን ሶርያን ዝነበሩ ስራሕታት ሩስያ ሕቡእ መሳርሒ ኮይኖም ጸኒሖም እዮም ኣብ ዩክሬን ሓይልታት ሞስኮ ንምክልኻል ኬፍ ንምድኻም ኣብ ዝቃለሰሉ ዝነበሩ እዋን ግን ፕሪጎዚን ቫግነር ናብ ቅሉዕ መጺኦም ኣብ መወዳእታ 2022 መጀመርታ 2023 ሩስያ ብትውግእ ኣብ ዘመዝገበቶም ገለ ዓወታት እጃም ቫግነር ኣዝዩ ልዑል ነይሩ ሓይልታት ቫግነር ብብዝሒ እሱራት ዝነበሩን ብራቃዊት ከተማ ሶላደር ክሕዝዋ ኽኢሎም ነይሮም ቫግነር ኣብ ዩክሬን ኣስታት 50,000 ዕቱባት ከም ዝነበሮ ባይታ ሃገራዊ ድሕነት ኣሜሪካ ይሕብር ሕጂ ሰራሒታት ቫግነር ኣብ ዩክሬን ብካልኦት መንግስታውያን ንኡስ ወታደራዊ ኣሃዱታትን ሩስያ ከም ዝተተክኡ ክኢላታት ይዛረቡሎም ሓደ ኣዛዚ ቫግነር ነበር ኣብ ዝቐረበ እዋን ቢቢሲ ሩስያ ብዝሃቦ ሓበሬታ እቶም ዕሱባት ኣብ ሚኒስትሪ ምክልኻል ክጽምበሩ ወይ ክወፁ ከም ዝተኣዘዙ ገሊጾም ሰብ መዚ ስለያ ብሪጣንያ ገለ ኣሃዱታት ኣጋር ሰራዊት ትጉጅለ ናብ ሮስ ግቫርዲያ ወይ ሃገራዊ ሓልዋ ከም ዝተጠቕለሉ ይሕብሩ ኣብ 2016 ዝተመስረተ ኣሃዱ ናይ ብሕቲ ሰራዊት ፑቲን ተባሂሉ ዝጽዋዕ ኮይኑ ብሓላዊ ዝነበረ ቪክቶር ዞሎቶቭ እዩ ዝመሓደር ሚኒስተር ምክልኻል ብሪጣንያ ኣሃዱታት ጉጅለ ቫግነር ካብ ወርሒ ጥቅምቲ 2023 ጀሚሩ ኣብ ትሕቲ ቁፅፅር ሃገራዊ ሓለዋ ክኣቱ ከም ዝጀመሩ ገሊጾም እዞም ዕሱባት ወታደራት ኣብ ትሕቲ ወለንታውያን ቁርስታት ተባሂሉ ብዝግለጽ ኣሰራርሓ 6 ወርሒ ናብ ዩክሬን ብናይ 9 ኣዋርሒ ስምምዕ ድማ ናብ ኣፍሪቃ ከም ዝኸዱ ይግለጽ አንቶን የሊዛሮቭ ንነዊሕ እዋን ፀንሐ ኦፐሬተር ቫግነር ኮይኑ ኣብ ባክሙት ዝተኻየደ ደማዊ ስርሒታት እቶም ዕሱባት ከም ዝኣዘዘ ይንገረሎም ድሕሪ ሞት ፕሪጎዚን ነቲ ውህደት ዘረጋገፀ ድማ ይመስል ምስ ቫግነር ምትእስሳር ኣብ ዘለዎ ቴሌግራም ቻነል ብቪድዮ ኣብ ዘሕለፎ መልእኽቲ ወታደራት ቫግነር ንጽቡቕ ሩስያ ዝሰርሑሉን ምስ ኣሃዱታት ሃገራዊ ሓለዋ ብሓድሽ ኣቃውማ ዝስምበሩሉን ማዓስከር ክህነጽ እንከሎ ከም ዝተረኸበ ተዛሪቦም ሰበስልጣን ብሪጣንያ ቫግነር ናብ ሮስ ግቫርዲያ መጽምባሩ ቫግነር ኣብቲ ኣቃውማ ከም ዝተወዝዐን እዚ ድማ መንግስቲ ሩስያ ኣብ ልዕሊ ጉጅለ ቫግነር ዘለዎ ቁፅፅር ከም ዘዕብዮን ዘመላኽት ክኸውን ይኽእል እዩ ይብለሎም ካልኦት ሓይልታት ቫግነር ነበር ምስ ሓይልታት ፑቲን ኣብ ቸችንያ ክዋግኡ ከም ኣብ ቀረባ እዋን ቢቢሲ ሩስያ ዘካየዶ መርመራ ኣረጋጊጹ ነይሮም ውድቀት ዝግጅለ ዘርኢ ጭቡጥ ኣብነት ድማ እቲ ኣብ ካልኣይቲ ከተማ ሩስያ ሴንት ፒተርስበርግ ኣብ ዝርከብ ህንፃ ተሰቒሉ ዝነበረ ኣርማ ቫግነር መብራድዮ ቦይንግ ኣብ ኢትዮጵያን ኢንዶኔዥያን ዘጋጠመ ሓደጋታት ብገበን ክኽሰስ ኣኽበርቲ ሕጊ ሓቲቶም ኣኽበርቲ ሕጊ ኣሜሪካ ሚኒስተር ፍትሒ ሃገር ኣብ ልዕሊ ቦይንግ ገበናዊ ክሲ ከቕርብ ሓሳብ ኣቕሪቦም እቲ ኣፍራይ ነፈርቲ ምስ ኣብ ኢትዮጵያን ኢንዶኔዥያን ብርክት ዝበለ ሞት ዘስዓቡ ክልተ ሓደጋታት 737 ማክስ ዓይነተን ነፈርቲ ዝተኣሳሰር ስምምዕ ካሕሳ ከም ዘጣሓሰ ሚኒስትሪ ፍትሒ ድሕሪ ምግላጽ እዩ እዚ ሓሳብ ቀሪቡ ዘሎ ቦይንግ ርእይቶ ክህብ ካብ ቢቢሲ ዝቐረበሉ ሕቶ መልሲ ክህብ ፍቃደኛ ኣይኮነን ቅድሚ ሕጂ ግን ነቲ ዝተናውሐ ስምምዕ ክሲ ጥሒሱ ዝብል ክሲ ነፂግዎ ምንባሩ ይዝከር ሚኒስትሪ ፍትሒ ነቲ ኩባንያ ክኽሰስ ድዩ ኣይክኽሰስን ንምውሳን ክሳብ 7 ሓምለ ግዜ ኣለዎም እዚ ሕጂ ቀሪቡ ዘሎ ሕቶ ናይ መወዳእታ ውሳነ ከም ዘይኮነን ዝርዝር ናይ ዝኾነ ይኹን ክፍጸም ዝኽእል ገበናዊ ስጉምቲ ከም ዘይፍለጥን ኣሜሪካዊ መሻርክቲ ቢቢሲ ዝኾነ ማዕከን ዜና ሲቢኤስ ሓቢሩሎም ፈጻሚ ዳይሬክተር ፋውንዴሽን ድሕነት ኤቪዬሽን ላዕለዋይ ኣካያዲ ስራሕ ቦይንግ ነበርን ኤድ ፒርሰን እቲ ኣብ ቀጻሊ ዝውሰድ ውሳነ ናይ ብሓቂ ኣገዳሲ ውሳነ እዩ ኢሎም ንሱን ሬድዮ 4 ቱዴይ ዝተባህለ መደብ ቢቢሲ ኣብ ዝሃቦም ቃል እተን ነፈርቲ ጸገማት ኣለወን ጸገም ከም ዘለዎን ንርኢ ኣለና ብዛዕባ 737 ማክስ 787 ዝዛረብ ዘለኹም እዚ ድማ ነቲ መሪሕነት ወይ እቲ ኩባንያ ዘንጸባሪቕ እዩ ኢሎም ኣብቶም ኣብ ኢትዮጵያን ኣብ ኢንዶኔዥያን ዘጋጠሙ ሓደጋታት ዝነበራ ክልቲአን ነፈርቲ ቦይንግ 737 ማክስ ኮይነን ክልቲኡ ሓደጋ ኣብ ውሽጢ 6 ኣዋርሕ እዩ ኣጋጢሞም ኣብቶም ወርሒ ጥቅምቲ 2018 ናብ ነፋሪት ላይን ኤር ኢንዶኔዥያ ከምኡውን ኣብ መጋቢት 2019 ድማ ኣብ በረራ መንገዲ ኣየር ኢትዮጵያ ዘጋጠሙ ሓደጋታት ብርክት ዝበሉ ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ይዝከር ኣብ ዝሓለፈ ሰሙን ኣዝማርቶም ግዳያት ኣኽበርቲ ሕጊ ኣብ ልዕሊ ቦይንግ $25 ቢልዮን መቕፃዕቲ ክዓቱን ገበናዊ ክሲ ክቐርቡን ከም ዘሎም ኣተሓሳሲቦም ነይሮም መሰረት ኣብ 2021 ዝተበፅሐ ስምምዕ ቦይንግ $2.5 ቢልዮን ካሕሳ
ከም ዝኸፍል ክገልጽ እንከሎ ኣኽበርቲ ሕጊ ድማ እቲ ኩባንያ ብዝተናውሒ ስምምዕ ክሲ ዝተቐመጡ ዝተወሰኑ ቅድመ ኩነታት እንተማሊኡ ድሕሪ 3 ዓመት ገበናዊ ክሲ ከቋርጽ ቤት ፍርዲ ክሓቱ ተሰማሚዖም እዮም። ኣብ ዝሓለፈ ወርሒ ግን ሚኒስትሪ ፍትሒ ቦይንግ ኣብ ልዕሊ ምሉእ ንጥፈታት ምጥሓስ ሕግታት ምትላል ምክልኻልን ንምፍላጥን ዝሕግዝ ናይ ምኽባርን ስነ ምግባርን መደብ ክነድፍ ከተግብርን ከረጋግጽን ከም ዘይከኣለ ብምጥቃስ ነቲ ስምምዕ ከም ዘይጠሓሰ ኣመልኪቶም። ኣብ ዝሓለፈ ሰሙን ካብ ስልጣን ዝወረደ ዋና ኣካያዲ ስራሕ ቦይንግ ዴቭ ካልሃውን ካብ ሴኔተራት ኣሜሪካ ምርመራ ኣጋጢሞ ነይሩ። ካልሃውን እቲ ኩባንያ ኣብ ዝሓለፈ ጌጋታት ትምህርቲ ወሲዱ ከም ዝነበረን እቲ ሰራሕተኛታት ዊስብሎወርስ ብምስጢር ጥርዓኖም ዘቕርብሉ ኣገባብ ዝሰርሕ ምዃኑን መስኪሩ እንተኾነ ግን ኣባላት ባይቶ ሽዕውን ነቲ ናይ ሕነ ምፍዳይ ባህልን ምእራም እኹል ስራሕ ከም ዘይሰርሐዮም ዝኸስዎም። ከም ኣካል ናይቲ ዝካየድ ዘሎ ምርመራ ቦይንግ ዊስልብሎወርስ ኣብ ወርሒ ሚያዝያ ንሴኔት ኣብ ዝሃቦ መግለፂ 737 ማክስ 787 ድሪምላይነርን 777 ሞዴላት ከቢድ ፀገማት ከም ዘለወን ገሊፆም። ኣብ ወርሒ ጥሪ ኣብ በረራ መንገዲ ኣየር ኣላስካ ማዕጾ ሓዳሽ 737 ማክስ ነፋሪት ድሕሪ ምውዳቑ ኣብ ቀረባ እዋን ብዛዕባ እቲ ኩባንያ ሕቶታት ክለዓሉ ጸኒሖም እዮም። ካልሃውን $33 ሚልዮን ዝግመት ፓኬጅ ደሞዝ እናተኸፍሎ ዋና ኣካያዲ ስራሕ ቦይንግ ኮይኑ ንኣስታት 5 ዓመት ድሕሪ ምግልጋል ኣብ መወዳእታ 2024 ካብ ስልጣን ክወርድ እዩ። ግን ኣባል ቦርድ ቦይንግ ኮይኑ ክቐጽል እዮም። እምበርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት እዚ ዜናዊ መሰናዶ ናብዚ ፍጸም። ሓደሽ ዜናታት ምክትታል ሰብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም